بسم اللہ الرحمن الرحیم۔ کل ایں جا تے موجود ہم، کل ہی ایندا کم شروع کروایا ہئی، پہلے ردے لوائے ہاسے، اڄ وی دوبارہ اتھاں کے آوݨ تے ایندی کوریج کرنی ہے۔ اوندے بعد ہک نال ہیندے ٻیا مکان ہے، او وی ݙیکھݨا ہے، اوندا وی کم تقریباً فائنل تھیوݨ والا ہے۔ ماشاءاللہ مستری کھڑا ہے پچھوں، کم کوں جیڑھا میں چھک پٹیس۔ تے اے کم جیڑھا ہے نا، ݙکھا یار کم سارا۔ اے ردے لڳے پئے، فائنل تھیوݨ والا ہے۔ اے ہݨ ایں لیول they اُتے، ایں لیول تے ایندا اتھاں کے ہݨ بیم آندا پئے، پلنتھ بیم۔ تاں اے اتھاں ہی کرے بیم دے اے ٹاپ لیول ہے اے۔ ٹھیک ہے، اوندے بعد اے بس 13 فائنل تھئی پئی ہے۔ اے ردے تقریباً لڳے پئے سارے، او پاسا وی فائنل ہے، اے سائیڈ وی فائنل ہے۔ بجری دا مسالہ بݨیا پئے اتھاں، سٹیل وغیرہ آندا پئے، بجری تے ریت او پئی ہے، سارا سیمنٹ وغیرہ، سیمنٹ تے سریا آندا پئے۔ بس اے آخری ردا ہے، آخری ردا ہے، ایندے بعد او ردے پورے کر کے انشاءاللہ اوندے بعد جیڑھا ہے او ایندا سیٹنگ کر کے، فرمے لا کے تے ایندی کنکریٹ دی بھرائی ول انشاءاللہ جیویں اے فائنل تھی ویسی، اڳلے ہفتے کنے ول ایندا جیڑھا اُتے دا کم تھیوݨے، او ول انشاءاللہ تہاکوں ݙکھیساں میں۔ اور نال ٻیا مکان ہے، اوندا کم وی ݙیہدے ہیں کتنا تھیا ودے ہیں۔ اے ہے ݙوجھی جا، ݙوجھا مکان جیڑھا خلیل الرحمن دا ہے۔ اے خلیل صاحب کھڑن تے۔ اے کنکریٹ دا مسالہ تھیندا پئے، اے جیڑھا ہے نا بیم فائنل تے پہنچ ڳئے الحمدللہ۔ اڄ ݙوجھی دیوار ہے کوں، ہک دیوار دے وچ چنائیاں تھین فائنل تے اڄ ݙوجھی دیوار ایندا بیم تھیندا پئے سارا سائیڈاں نا۔ اے میں تہاکوں ݙکھاواں، اے ہݨ روکاں لڳیاں پئین ایندیاں، ایویں سمجھو اے۔ اچھا بھائی، اے پہلے تاں کم ݙکھاواں۔ بنیاداں جیڑھا ہے، او ہک مکان دیاں فائنل تھی ڳئن۔ بالکل، نال ہک لیٹرین ہے تے ݙو کمرے۔ انہیں دا کم بالکل فائنل تھی ڳئے، ڈی پی سی تک لیول the, plinth وغیرہ پا ڳئے۔ اے ساݙا بھرا ہے ارشد، ایندا مکان ہے۔ تے ماشاءاللہ شکل کنے تاں خوش نظر آندے، اندروں پتہ نہیں ایندے نال کیا گزردی پئی ہوسی۔ نہیں، نہیں، انشاءاللہ خوش ہیں۔ اللہ خیر کرے، مکان بݨ ویسی نا جیلے انشاءاللہ، جی۔ ولا مزے آ ویسن۔ انشاءاللہ۔ تے کم تقریباً جیڑھا ہے او ڈی پی سیاں فائنل تھیوݨ والے ہیں انشاءاللہ ایں لیول تک۔ ول سارے دے بھراں وغیرہ کر کے تھی ویسن جیلے بھراں انہیں دے، اوندے بعد جے تک اساں اپݨا اُتے the material جمع کریسوں، موجود کریسوں، ول کم انشاءاللہ شروع نال نال ول تہاکوں ݙکھیندے ہیں۔ اللہ خیر کرے۔ باقی وی جیڑھے نے او وی ݙیہدے رہو، کمنٹس دے وچ ݙسیسو اے ماحول، اتھوں دا علاقہ، اتھوں دے لوگ تہاکوں کیویں لڳین ہیں۔ تے اساں ایں جا تے موجود ہیں، گل زمان دے ناں دا جیڑھا نا اے گھر ہے، اے کھدائیاں تھیاں پن، پی سی تھی ڳئی ہے، مستری لڳے پن، لیبر لڳی پئی ہے، چنائیاں دا کم، ڈی پی سی دی چنائی دا کم شروع تھیندا پئے بنیادیں تک واسطے، ٹھیک ہے۔ اوندے بعد جیویں جیویں نال نال کم ہے، او ترتیب وائز پینافلیکس لڳا کھڑے تے ایندی ول کوریج کریندے ہیں۔ اے پچھے سارا جیڑھا نا گل زمان کھڑے تھیا، اے گل زمان جیندا مکان ہے، ٹھیک ہے۔ تے ایکوں اتھاں کر مسائل ٻہوں درپیش ہن۔ تھوڑا اڳے کر۔ ہیلو۔ آواز دور ویندی نا۔ اتھاں کر گل زمان، اے گل زمان دے والد صاحب ہن۔ انہیں کوں ایں ٹائم موقع دے اُتے مسائل ٻہوں زیادہ درپیش ہن۔ اے تہاکوں نظر آندا پیا ہوسی پچھوں رستہ۔ اے مٹیریل گھن کے آوݨا، سارے فصلیں دے رستے ہن، اوندے بعد سارے رستے ہن کچے۔ او تساں پہلے وی ݙٹھن، مزید تہاکوں ݙکھیساں۔ اوندے بعد جیڑھا ہے مٹیریل گھن کے آوݨا، موقع تے پہنچاوݨا، ٻہوں زیادہ تکلیف دا باعث ہے۔ اے ہݨ اے گھر دی دیوار تروڑ کے پروں مین گیٹ کنے اتھاں ایں موقع دے اُتے مٹیریل گھن کے آئے ہن۔ ایندے واسطے ہݨ اے چیز مطلب بݨی بݨائی دیوار تروڑ کے اوکوں اتھاں کر گھن کے آوݨا، اے وی کافی مسئلے دا جیڑھا نا حصہ ہے۔ ہݨ جیڑھے ویلے گھر بݨ ویسی، ول او دیوار وی بݨاوݨی، مطلب چھوٹے چھوٹے اخراجات جیڑھے ہن او ودھدے ودھدے ڈھیر سردے تھی ویندن۔ ہݨ اللہ خیر کرے، اللہ پاک اے گھر ایندے مقدر کرے، نصیب کرے۔ مقصد تہاکوں جیڑھا ہے او کم دا ݙکھاوݨ دا ہئی، علاقہ ݙکھاوݨ دا ہئی۔ تھوڑے جیہے جیڑھا ہے مسائل جیڑھے ہن درپیش، او وی چلو بھئی ہر علاقے دی اپݨی ہک روٹین ہوندی ہے، اوندے مطابق۔ اڄ دیاں جیڑھیاں تھوڑیاں تھوڑیاں تکلیفاں برداشت کریسن، کجھ ݙینہہ، 10 ݙینہہ، 15 ݙینہہ، 20 ݙینہہ، مہینہ، اوندے بعد جیڑھے ویلے اے آن کے ایں گھر دے وچ شفٹ تھیسن، انشاءاللہ اللہ دے حکم نال انہاں دیاں ساریاں پریشانیاں تے ساریاں تھکاوٹاں ختم تھیاں ویسن۔ اللہ پاک ایں گھر کوں انہیں واسطے مسرت دا باعث کرے، انہیں دے مقدر تھیوے، نصیب ہوونے، خیر ہوونے۔ تے اے تھوڑا جیہاں کم تہاکوں ݙکھیندے ہیں، تھوڑا جیہاں جیڑھا ہے اپݨے اتھاؤں دے سارے اے دوست بھرا ٻیٹھے ہن، انہیں نال تھوڑی جی اے حال چال جیڑھی ہے انہیں دی، او تہاکوں ݙکھیندے ہیں۔ تے اے مخاطب جیڑھے ویلے کوئی اگر تھیوے نا کیمرے توں، ولا ساہ نہیں نکلدا۔ تے ہݨ اے جیڑھے ویلے آپ او کریندے ویسن، ول تہاکوں انہیں دیاں گپ شپ وی سݨیندے ہیں تے کم وی ݙکھیندے ہیں۔ ݙکھاؤ یار، اے کم سارا۔ ماشاءاللہ، چنڳا کم تھیندا پئے جو دا۔ اللہ پاک انہاں کوں مزید ترقی ݙے۔ مستری the interview گھنے، مستری دا۔ او مستری صاحب۔ مستری چکرس۔ مستری دا کم کیمرے دی کوریج گھن کے آ بھائی۔ یہ تلے کم تھیندا پئے یا کائنا؟ مستری گونگا ہے، سب مستری لگا ہے، گونگا۔ مستری ہے جی ہمارا نہیں۔ تلے پی سی تھئی پئی ہے، ٹھیک ہے، بالکل بہترین تے مضبوط کم انشاءاللہ۔ اوندے بعد اے 22 دے ردے لڳے پن، اے 22 دے ردے لڳے پن، انہوں تے ولا 18 دے ردے لڳسن، ولا جیڑھا 13 دے لڳسن، ول اتے لنٹر بیم آسی، ول اوندے بعد اتے دی چنائی تھیسی، ول چھت پوسی، سارا پروسیجر انشاءاللہ تہاکوں ݙکھیسوں۔ اے اتھاں کے نال ہک واش روم ہے، ݙو کمرے ہن، تقریباً فائنل تھیوݨ والی، او وی تہاکوں ݙکھینداں۔ تے جیویں جیویں سارے کم تھیندے پن، او تہاکوں میں ݙکھینداں۔ تے اللہ خیر کرے، دعائیں یاد رکھیسو، اللہ حافظ۔